میرے دوستو، جب ہم پر کوئی مصیبت آئے، پریشانی آئے، مشکل آئے تو ہم ٹوٹ جاتے ہیں۔ حضرت مولانا رومی رحمت اللہ علیہ ایک بار گھر تشریف لے گئے، دیکھا کہ بیٹا پریشان حال ہے، پریشانی کے عالم میں ہے۔ گھر سے باہر آئے، آ کر بھیڑیے کی کھال پہن کر بیٹے کو ڈرانے کے لیے گرانے لگے۔ بیٹا ہنسنے لگے۔ بیٹے کو پاس بلا کر حضرت مولانا رومی رحمت اللہ علیہ نے کہا، بیٹا یہ بھیڑیا جنگلی جانور ہے، لیکن تم نے جب اس بھیڑیے کی کھال کے پیچھے مجھے دیکھا تو ہنس دیا کہ اس کھال کے پیچھے میرا باپ ہے۔ اسی طرح جب تم پر مصیبت آئے، مشکل درپیش آئے تو یہ یاد رکھنا کہ اس کے پیچھے اللہ ہے، جو 70 ماؤں سے زیادہ تم سے محبت کرتا ہے۔ بیٹا، اللہ تمہیں مضبوط بنانا چاہتا ہے، تمہیں کچھ سکھانا چاہتا ہے، آنے والے وقت میں اس سے بڑی آزمائشوں میں گزرنے کے لیے تمہیں تیار کرنا چاہتا ہے۔ بیٹا، اسی لیے کبھی مایوس نہ ہونا۔ اللہ تبارک و تعالیٰ قرآن کریم میں ارشاد فرماتا ہے، لا تقنطوا من رحمت اللہ، اللہ کی رحمت سے نا امید نہ ہونا، اللہ کی رحمت سے کبھی غافل نہ ہونا، اللہ کی رحمت پر یقین رکھو۔ اللہ تمہیں تمام مصیبتوں سے، پریشانیوں سے بچانے والا ہے۔ اگر تم پر کوئی آزمائش آ جاتا ہے تو یہ یاد رکھنا کہ ضرور اللہ تمہیں کچھ اس سے زیادہ دینے والا ہے، اس سے زیادہ کچھ سکھانے والا ہے، اس سے زیادہ تمہیں کچھ حاصل ہونے والا ہے، کیونکہ اللہ تبارک و تعالی تم سے محبت کرنے والا ہے 70 ماؤں سے زیادہ۔ বন্ধু আমার, আমাদের উপরে যখন কোনো পেরেশানি আসে, আমাদের উপরে যখন কোনো বিপদ আপদ আসে, আমরা ভেঙে পড়ি। হযরত মাওলানা রুমি রাহমাতুল্লাহ আলাইহি একবার নিজের বাড়িতে গেলেন, দেখছেন তার ছেলে একটু মন খারাপ করে বসে আছে। মাওলানা রুমি রাহমাতুল্লাহ আলাইহি বাড়ি থেকে বের হয়ে এসে একটা ভয়ঙ্কর ভেড়িয়ার খাল পরে আর সেটার পিছন থেকে ভয়ঙ্কর আওয়াজ করতে লাগলেন। তার ছেলে বুঝতে পারলেন যে এর পিছনে আমার বাবা আছে, হাসতে শুরু করলেন। হযরত মাওলানা রুমি রাহমাতুল্লাহ আলাইহি নিজের ছেলেকে কাছে বসিয়ে বললেন, বেটা, যেভাবে তুমি এই খালের পিছনে, ভয়ঙ্কর খালের পিছনে আমাকে দেখে হাসলে, বুঝতে পারলে যে এর পিছনে আমার বাবা আছে, তেমনি যখন তোমার উপরে কোনো মুসিবত আসবে, পরেশানি আসবে, মুশকিল আসবে, তখন এটা মনে করে নিও যে এর পিছনে আল্লাহ আছে। নিশ্চয়ই আল্লাহ 70 মায়ের চেয়েও তোমাকে বেশি ভালোবাসে, তোমাকে কিছু শিক্ষা দিতে চাই, তোমাকে কিছু এর চেয়ে বেশি কিছু দিতে চাই, এজন্য তোমাকে সেই মুশকিলের মধ্যে, সেই পেরেশানির মধ্যে রেখেছে। বন্ধু আমার, কোন মুশকিল আসলে, কোন বিপদ আপদ আসলে আল্লাহর উপরে ভরসা রাখুন। লা তাকনাতু মির রাহমাতিল্লাহ, আল্লাহর রহমতের উপরে নিজেকে ভরসাশীল করে তুলুন, আল্লাহর উপরে ইয়াকিন রাখুন। আল্লাহ পাক, আল্লাহ তাআলা সমস্ত বিপদ আপদ থেকে রক্ষা